صحیح مسلم ءَ روایت کتا، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ درائینی، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ درائیں، ہر کس اولی جنگا گوں کٹارے چپکلی ءَ بکشی، اولی جنگا گوں مرت، آئی واسطہ 100 نیکی لکھگ بی، و دومی ءَ گا چاد و کمتر، سیمی ءَ گا چمود و کمتر، یعنی اولی چکر ءَ جتی و آ مو آئی واسطہ 100 نیکیاں، اگر اولی ءَ نہ مرت تو پدا دومی ءَ جتی مرت، یعنی چاد و کمتر، دومی ءَ نہ مرت سیمی ءَ جتی چاد و کمتر۔ اور مرچی نوکیں دنیا ہم اے ریسرچ کتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین ءَ آ کہ یک لولوکی، یک جانورے کہ کشگ ءِ حکمہ داں، ضرور آئی توکا حکمتے ماں۔ مرچی جدیدی دنیا ءِ ریسرچ ءَ چہ ہمے ہم ثابت ایں کہ اے کٹار نقصان دہ و زہریلیں جانورے، پرچا کہ بازیں قصہ ما شما چو اشکتہ کہ ہر جگہ ورگانی توکا کپتہ ءُ بازیں مسئلہ مسائل بوتگاں، چشی سببا چنچو انسانانی جان ضائع بوتگاں۔ اے نقصان دہ و زہریلیں جانورے، پمچہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اشی کشگ ءِ مارا حکم داتا، ہر جاگہ اشی گندے بکشتے و اولی جنگا مرت، اجر و مزد گیشتر انت۔